پاڙي جو ڪو ماڻهو ئي نظر نٿو اچي، الائي ڇا مري کپي آ، الائي ڇا بک به ڏاڍي لڳي آ. گهر ۾ ته سڃن جي ۾ ڪا شيء ڪانهي ڪا، رڪ ٿو ريهان ڪري، پاڻ ته دبئي ڀڄي ويو. اري خود مڙس ماڻهو الائي ڪاڏي ويو ڪڪڙ ڪڇ ۾ ڪري. او سراب، هيڏي تان. هي مان کي ڏهين جا ڇولا ته وٺي ڏي چانور، بک لڳي آ ڏاڍي. ڇولا چانور؟ ها. ڏهين روپين جا؟ ها آڻي ڏي. ڏهين روپين ۾ سڄي ريڙهي نه وٺي ڏيان توهان کي مان. پئسن جي ڳالهه ناهي، پئسا نه ڏيندا ڪيو مون کي، پئسن جي ڪا ڳالهه آ هاڻي. مان ائين ئي وٺي اچان توهان جي لاء، پر وٺي ڇو اچان؟ ڳالهائيندا ڳالهائيندا هلون ٿا، سامهون بيٺو آ ريڙهيء وارو. پوء چوندا آهن ته نه ڪتو ڏسي نه ڀونڪي، وري پيو ٿو ڦري اسان وارو ڏير هتي ته وري ڪرئي نه بيستي. موبل جا ڊرم، توکي به ڏاڍو شوق آ پادرن جو بيستي. خودن خودن. ها خود هتي ئي ٿو گهمي. ته پوء تون ڇولا چانور کائجانء نه، ٻي چئجي مان مونکي دل پئي چئي ڇولا چانور کائڻ تي. ها اتي ڪو گرم گرم ڪوسا ڪوسا، هل ڀلا هل. سامهون وٺونس. ها ٻيو ڳوٺ ڏي خير آ؟ ڳوٺ ڏي سڀ خير لڳو. ڳوٺ وئين هين؟ سڀ سلام پيا ڏيني. ابو ته خوش آ ني. ها ها. سيارو آ، کنگهه بنگهه ڪونه ٿيندس. کنگهه اصل نڪ وهيس ٿو ڏاڍو. کنگهه ٿينديس ڪتي سل با، ابو سڄي رات پيو کنگهه. ها ها. ڇولي ڇولي گرم ڇولا گرم ڇولا تازا ڇولا. ابا ڏي خبر ڇولا چانور اٿئي يا دال چانور اٿئي؟ بابا ڇولا چانور آهن. ڇولا چانور آهن بس کپن به ڇولا چانور پيا هن کي. هاڻي هيئن ڪر اهو مسئلو اهو آهي جو ڇولا چانور اٿئي نه؟ جي بابا جي. تون هيئن ڪر 50 جي هن کي پليٽ ٺاهي ڏي ڇولا چانور جي. 50 جي؟ ها. حاضر بابا حاضر. جلدي ڪر جلدي ڪر ڇولا چانور ٺاهي ڏي بابا. باقاعده ڇولا چانور وجهي ڏي. ڇولا به وجهيس نه، ڇولا ته وجهيس نه مٿان. ڇولا به ڪنا ٺاهيا اٿئي صفا اصلي پاڻ جهڙا. نه بابا وي وي آء پي ڇولا آهن، اهي ٿوري آ. ها مصالحو به وجهيس ٿورو، چٽڻي وٽڻي وجهيس. ها ڏيس ڏيس. ٻيو مڙئي خير آ. اهي ڀلا خوش لڳا پيا آهن بابا. ها خير، روزي ووزي ڀلي ٿئي ٿي نه. شڪر آ مڙئي روزي آ، چار پنج سو روپيا. صحيح آ صحيح آ، ها چار پنج سو ۾ خوش آ غريب ماڻهو. جي جي سر جي. ها ها. سر توهان آفيسر آهيو سر؟ نه سائين مان آفيسر نه آهيان، مان بيلدار آهيان. بيلدار آهيو سر؟ داروغو آهيان. لک قرب. جيڪو به هجان تنهنجو ڪهڙو ڪم؟ نه سر ائين پڇان پيو. نه نه آفيسر لڳايان ٿو مان توکي ڪهڙي اينگل کان لڳايان ٿو نه سر اسٽائل ۾ چهري ۾ ماشاءالله توهان چهري ۾ آفيسر ٿا لڳو. نه بابا مان مڙئي ائين آرڊر ڏيندو آهيان. هن ۾ ته مصالحا ئي صحيح نه وڌا اٿئي، هي ڪهڙا چانور چاڙهيا اٿئي، ڪتو ئي نه کائي، چانورن ۾ ڌپ لڳي پئي آهي. بهترين چانور آهن، هي 400 روپيا ڪلو جيڪو آهي سو ڇولا آهن. 400 روپيا ڪلو، هي ڇولا وڌا اٿئي پنج ڇولا، هڪ ٻه ٽي داڻا ڇولا، ته ڇولا چانور هوندا آهن مڪس. نه ڇولا ته گهڻا هاڻي آخري ٽيم آهي کپي آهن نه ته مان تو گهڻا آخري ٽيم آهي. نه کائيندو آهيان ڪنهن جو به. اڇا. جي جي. صحيح آ صحيح آ کا. لوڻ به صحيح ڪونهي ڪو. لوڻ بهترين آ هاڻي توهان کي نٿا وڻن مان چوان ٿو. هٿ به نه ڌوتئي. توهان هوٽل تي کائي ڏسو گهٽ ۾ گهٽ توهان کان 150 روپيا پليٽ جا وٺندا. پليٽ ئي ڌوتل ناهي. پليٽ ئي ڌوتل ناهي. چمچو صحيح آ نه ته بيلچو گهرائي وٺان. نه نه چمچو وي آء پي آ. بيلچو کپي ها ته هن جو منهن گهٽ هو. نه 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 ماشاءالله هن جو منهن ته ٽيڪم جهڙو آ. هاء هاء ماشاءالله سائين لڳو ٿا باقاعده جوڙي ٺهي ٿي توهان جي. ها تون کا کا آرام کائي ختم ڪر باقاعدي. ڪونه هن مزو. مزو نه هيو. ڪا شيء نه هئي چانورن ۾ ڌپ کنئي پئي وڃي. ڏنو آ. ها. مڙئي مان کي ته بک ئي کائي هيس بک کئون. بابا پئسا ڏيو 50 روپيو. ڇا جا؟ 50 روپيو ڇولا ڏنم 50 روپيو ته ڏيو نه. بابا ڇولا چانور کاڌا ڪنهن؟ کاڌا آهن نه. ته پوء جنهن کاڌا پئسا ان کان وٺ نه. ان ڪري ته ٻاهرين ملڪن ۾ پهريان پئسا وٺندا آهن مانيء جا. پئسا جو. مان توکي آرڊر ڏنو، مان توکان گهريا بي حيا، وري مان کان زائفان ماڻهو سان ڳالهائي ڪيئن ٿو پيس تان؟ کاڌو ته تو نه مان. کاڌو ته مان ڪا شيء ڪانه هي چانورن ۾ وڃي وٺ انهي کان مان توکي آرڊر ڏنم ڇا؟ مان توکي چيو؟ تو ته نه چيو بابا آرڊر ته تو ڏنو نه. بابا آرڊر مان آرڊر ڏيان ديڳڙا اونڌا ڪر روڊ تي ريڙهيء کي باهه ڏي پوء هڻندين؟ باهه ته نه هڻندس. پوء مان چوانء وڃي سمنڊ ۾ ٽپو ڏي ڏيندين؟ اهو ڪيئن آرڊر توهان ڏنس سمنڊ ۾ ٽپو مان ڇو ڏيندس؟ نه منهنجي آرڊر تي هلندين نه. يار بابا 50 جو ٻڌاء نه. بابا مان غريب آهيان ائين نه ڪيو. آهي ته اهڙي جيئڻ کان وڃي سمنڊ ۾ ٽپو ڏي ٻڏي مر وڃي جان ڇڏايان. اصول اهو آهي جيڪو کائيندو آهي پئسا به اهو ڏيندو آهي. ميڊم مان کي ته ميڊم ميڊم نه ڪر مان کي مان ڪا مسترياڻي آهيان ڇا ميڊم ميڊم ٿو ڪري. ڀلا ڇو ڀلا ها مان توکان گهريان ڇا الائي ڪي چانور نڙيء ۾ ڦاسي پيا آهن چانور ائين آهن جو جو ڪتي کي ئي نه هلن. ارادو اهو آهي ته پرايو حق کان وري منهنجا چانور خراب ٿي ويا. حق مان توکان گهريان ها ڪيائين. ٻاٽا هوندا، ڪيائي ٻاٽا هوندا ديڳڙا، کلايائي خلق سڄي، بي حيا زائفا ماڻهو سان ڳالهائي ڪيئن ٿو؟ اها ئي ته ڳالهه آهي. هل سهراب ته هلون. ڳالهائبو آهي. پوليس ڪيس ڪرائي ٿي مون. ڇا ڇولا چانور کاڌا ڪنهن؟ هن. پئسا ڪير ڏيندو؟ ڀلا ڇولا چانور کاڌا تو. ڇڏيس مانکي ڪر ڪتي ٻلي کان اڳتي ڪري آ مانکي ڇڏي هل. ها آئنده جيڪو آرڊر ڏي نه ان آرڊر نه مڃجانء. جيڪو ڇولا چانور کائي ان کان پئسا وٺجانء. آرڊر ته ائين الائي ڪيترا ماڻهو اچي چون 5000 جا ڏي پوء. ڳالهه ته ٻڌ لڳو ڪي اسٽينڊ سان هي ڏس باقاعده هي ميڊم ڄڻ بنگلن جي مالڪياڻي آ پرايو حق 50 روپيو کائي ٿا وڃو وڏي افسوس جي ڳالهه آ ايمانداري. 50 روپئي جي ڪا ڳالهه ئي ناهي 50,000 توکي ڏئي ڇڏيم. ها ڪا شيء نه هي چانورن ۾ مان ٿي چوان اهڙا ڪپ ڪيرائڻا آهن منهن جا ها نه ڪوئي نه ڪو گهوٽ آهي بيستا ڪنهن جاء جا. جيڪو آرڊر ڏي ان آرڊر نه مڃجانء جيڪو ڇولا چانور کائي ان کان پئسا وٺجانء. بابا. هيڏي گهٽيء ۾ ريڙهي ڪاهيائين ها نه بيستي اهڙي ڪرائينديمانء ٻارن کان ڪٽائينديمانء ڪتا ڇڏينديمانء ڪڍ. ائين ڪيئن ڪتي تي ڪتا ڪيئن ڇڏيندو پاڻ ۾ وڙهي مرندا. ها ٿيندو آهي رڇ ڪتا به وڙهندا آهن ڪتا به پاڻ ۾ وڙهندا آهن پاڙي ۾ نئون ڪتو ايندو آهي نه ته ان کي ڊيڪائيندا آهن. مان پري ٿو بيهان وڙهو پاڻ ۾ مان پري ٿو بيهان. اسان ڇو پاڻ ۾ وڙهون الله ئي نه وڙهائيندو اسان پاڻ ۾ ها. توکي منهنجو آرڊر مڃيندو نه تون؟ مان مڃيو. ها نه هاڻي هر آرڊر منهنجو مڃيندين نه؟ مڃيندس. هل ريڙهي ڪڍ هتان بس هل وڃ هتان ٻاهر. ڪڍ ريڙهي هل. ها. هل ريڙهي کڻي هل بس. ميڊم آ. ميڊم آ نه ايندو ڪر هيڏي هيڏي پاڙي ۾ ته ڪيائين نه بيستو وڃائين نه ٻاٽا هل بيستا ڪنهن جاء جا. پرائي وقت ٿي کائين. هل هل کڻ ريڙهي. ٻلي آ عورت آ. هلي آ هلي آ هلي آ. ڏي خبر ڇولا چانور به کاڌئي پيسا به ننڍاسين. ڪنو بيستو بيحيا روز ايندو ڪر منجهند جي ٽيم ۾ هو به ڪونهي ڪو نڀاڳو بک ٿي مران. ائين ڪيو روز آئيندا. ها اهي 10 ته موٽائي ڏي مانکي نه. 10 روپيا هاڻي ڇا ڪندينء رک. 10 موٽائي ڏي آهي ته تون به ڪين جو ڪنو بکيا باهه ڏئي ساڙيا آهين. ٺيڪ آ وري سڀاڻي منجهند جو وري ڪنهن ٻئي کي هلي ڪري. هل هل ته ڏسئي نه خودو ته هڻئي نه موچڙا هل.